Report, Sagar Didar Ali Kumbhar, bureau chief Thatta. F M 92 جي سي او سربراهه محمد پرويز عالم پنهنجي مختلف خابرو نشرياتي چينل جو سسٽم هلائيندڙ ٽيم جي news director Amar Zaidi, news caster Rizwan Thaheem ۽ bureau chief 92 Raja Qureshi سان گڏ دڙو شهر پهتا، جتي هنن پريس ڪلب دڙو جي صدر سينيئر صحافي اعجاز اختر ميمڻ، صحافي امتياز آڪاش ميمڻ جي تڏي تي پهچي ساڻن ڀائٽي جي وفات تي تعزيت ڪرڻ کان پوء اهي پريس ڪلب دڙو پهتا، جتي اسپيڊ 92 نيوز چينل سوڌو ايف ايم ريڊيو جي نمائندن جي سڏايل اهم گڏجاڻي جي صدارت ڪندي سي او 92 پرويز عالم ان موقعي تي بهترين رپورٽنگ بابت ڪارڪردگي ڏيکاريندڙ 92 دڙو جي جاکوڙي نوجوان صحافي امتياز آڪاش ميمڻ کي سجاول ضلعي لاء بيورو چيف مقرر ڪرڻ جو اعلان ڪندي ان سميت ٻنو لاء مقرر ڪيل نمائندي ساگر ديدار علي ڪنڀر کي پنهنجي نيوز چينل اسپيڊ 92 جو لوگو سندن حوالي ڪيو. جڏهن ته ان موقعي تي پريس ڪلب دڙو جي جنرل سيڪريٽري سينيئر صحافي امداد ميمڻ، صحافي وفا ميمڻ، صحافي آزاد زوهيب ميمڻ، صحافي امتياز آڪاش ميمڻ، صحافي ساگر ديدار علي ڪنڀر، صحافي مختيار کوکر، صحافي وفا مشتاق لاشاري، صحافي اڪمل ميمڻ، بابو رضوان سمون سميت ٻيا به موجود هئا.